इस जश्न मसर्रत की बताती है ये रौनक, लगता है हुजूर खुद भी यहाँ आए हुए हैं। और इस जश्न मसर्रत से जो कतराए हुए हैं, अरे इस जश्न मसर्रत से जो कतराए हुए हैं, वो रहमत माबूद के ठुकराए हुए हैं। वाजिबुल एहतराम मोमिनीन, अब इस जश्न को और आगे बढ़ाएंगे बाकायदा अपनी निदामत से, अपने अनोखे निदामत के अंदाज से। जौनपुर से तशरीफ़ लाए हर्षी जौनपुरी साहब किबला, बाज़ बुलंद नारे सलवात। अरबाब विला सलाम अलैकुम। सबसे पहले तो मैं आप हज़रात की खिदमत आलिया में इस अज़ीमुश्शान जश्न मौलूद काबा की मुबारकबाद पेश करता हूँ। उलमाए आलाम तशरीफ़ फरमा है, काबिल सद एहतराम सामीन कराम, हौज़े इल्मिया के तुल्लाब, तमामीन ज़ी क़द्र ज़ी नज़र हज़रात तशरीफ़ फरमा है। उलमाए आलाम की मौजूदगी में लबकुशाई करना सूरज को चराग दिखाने के जैसा होगा। बहरहाल बिरादर मोहतरम मौलाना मिर्ज़ा जफ़र अब्बास साहब क़िबला का ये हुक्म है, मैं आप हज़रात के खिदमत आलिया में हाज़िर हो गया हूँ। अज़ीज़ान मोहतरम, जब खालिक कायनात मालिक अज़्ज़ व समा ने कायनात रंगो नूर की महफिल सजाई, आसमान में चांद तारों के कुमकुमे रोशन किए, पहाड़ को सरबुलंदी अता की और उसके दामन में चश्मा हयात पैदा किया ताकि उसकी मखलूक सैराब होती रहे। ज़मीन को क़ुव्वत नुमो अता करके अपनी रज़्ज़ाक़ियत का ऐलान किया, सरसब्ज़ व शादाब वादियों को गुलों से आरास्ता किया, तो ये ऐलान भी किया कि ऐ मोहम्मद, अगर तुझे नक़ल करना होता तो मैं इस कायनात की तख्लीक ही न करता। अज़ीज़ान गिरामी क़द्र, एक वक्त ऐसा आता है जब ये कायनात अपनी तमाम तर रानाइयों और हुस्न व जमाल के साथ अदम के अंधेरों में गुम थी, तारीकियाँ उजालों से खराज मांग रही थी, हर तरफ जुल्म व तशद्दुद व बर्बरियत का राज था। ऐसे पुरहौल माहौल में आमिना का चांद, यतीम अब्दुल्ला अबू तालिब का भतीजा, कोहे फारान की चोटियों से सदाए ला इलाहा इल्लल्लाह बुलंद करता हुआ नजर आता है, जिसने अपने अखलाक से परचम इस्लाम को सरबुलंदी अता की और इस्लाम के फसुर्दा लबों को तबस्सुम अता किया। आज ये जश्न उसी बाअज़मत शख्सियत के वसी का जश्न है। आज ये जश्न उसी बाअज़मत शख्सियत के दामाद का जश्न है। अज़ीज़ान मोहतरम, हमें ये हुक्म मिला है कि जनाब सज्जाद साहब बाराबंकी को नाते पाक के लिए सादत सुखन दी जाए। अज़ीज़ान मोहतरम, वली वसी हक़ की वली नबी की बात करो, वली हक़ की वसी नबी की बात करो, वली हक़ की वसी नबी की बात करो, जो हम सिफ़ात खुदा है उसी की बात करो। वली आखिरी मजमे की तवज्जो का तालिब उलमाए आलम से मोहब्बतों का तालिब नुमाए कि वली हक़ की वसी नबी की बात करो, जो हम सिफ़ात खुदा है उसी की बात करो। है कौले मुरसले आज़म के बरसरे मिंबर, है कौले मुरसले आज़म के बरसरे मिंबर, ज़बान खोलो तो पहले अली की बात करो। है कौले मुरसले आज़म के बरसरे, है कौले मुरसले आज़म के बरसरे मिंबर, ज़बान खोलो तो पहले अली की बात करो। अज़ीज़ान मोहतरम, नहायत ही नूरानी माहौल है, अनवार की बारिशें हो रही हैं, पूरा हौज़े इल्मिया रहमतों के साए में आ गया है। ऐसे पुरमसरत मौके पर मुसव्विर शबाब, शायर इनकलाब अल्लामा जोश मलिहाबादी के चंद बंद हमें याद आ रहे हैं। बहरे सलाम ले लिए अर्ज़ो समा उठी, देखा रुखे कबूल तलब कर दुआ उठी, चट्टी फजाए नींद से ठंडी हवा उठी, अरे क़िबले से झूमती हुई काली घटा उठी, क़िबले से झूमती हुई काली घटा उठी, क्या रुतबा फैज़ क़िबले हाजात हो गई, साक़ी खुदा का शुक्र है बरसात हो गई।
آخری مجمع کی توجہ کا طالب ساقی خدا کا شکر ہے برسات ہو گئی برسات بنت رادی و جمنا و نیل و گنگ بینو سرود و بربت و عود و رباب و چنگ تنبور و ربان و طاووس و جلتا رنگ شعر و شراب و شاہد و شہناز و رقص و رنگ بیت بطور خاص سماعت فرمائے شعر و شراب و شاہد و شہناز و رقص و رنگ تو برسات کی ہوائے معطر کا واسطہ بیت بطور خاص برسات کی ہوائے معطر کا واسطہ ارے میں خانہ کھول ساقی کوثر کا واسطہ برسات کی ہوائے معطر کا واسطہ میں خانہ کھول ساقی کوثر کا واسطہ میں خانہ کھول ساقی کوثر کا واسطہ ساقی ڈٹی ہوئی ہے خراباتیوں کی صف پھیلا ہوا ہے ابر گہر بار ہر طرف بوتل کا کاک کھول اٹھا کیسے بار و دف لاباد ہے مدینہ پیمانہ نجف لاباد ہے مدینہ پیمانہ نجف ارے تطہیر کی رضا ہے فلک پہ تنی ہوئی دے دامن رسول خدا کی چھنی ہوئی تطہیر کی رضا ہے فلک پہ تنی ہوئی دے دامن رسول خدا کی چھنی ہوئی کیا میں کدے کا رتبہ عالی ہے مرحبا مسند پہ انبیاء تپس خم ملائکہ شیشوں پہ ہے بخط جواہر لکھا ہوا بتہاؤ کاظمین و خراسان و سامرا بتہاؤ کاظمین و خراسان و سامرا بیت بدر خاص کی محراب پر ہے درج یہ منزل شرف کی ہے محراب پر ہے درج یہ منزل شرف کی ہے ارے یہ کربلا کی میں ہے وہ صحبہ نجف کی ہے یہ کربلا کی میں ہوں وہ صحبہ نجف کی ہے گونجی ہوئی فضاؤں میں مستانہ ہاؤ کل کل کی رو میں سو رہے آواز اشربو ذروں سے بات چیز ستاروں سے گفتگو الفاظ میں بلا کے چھلکتے ہوئے صبح خاصان حق شراب مودت پیے ہوئے خاصان حق شراب مودت پیے ہوئے ارے سینے تمام مجرے رسالت لیے ہوئے ایک نعرہ صلوات بلند کریں آپ حضرات میں مدرسے کی محفل میں خطاب کر رہا ہوں اور اتنی آہستہ صلوات آپ حضرات پڑھ رہے ہیں بہرحال روزانہ کروڑوں مسلمان میں ایک بات عرض کرنا چاہتا ہوں علماء اعلام کے حوالے سے روزانہ کروڑوں مسلمان عجل علی ظہوری کی آوازیں بلند کر رہے ہیں امام زمانہ کا ظہور جلد از جلد ہو ہمیں ان کے اعمال و انصار پہ شامل کیا جائے لیکن علماء اعلام کے حوالے سے میں ایک شعر نظم کرنا چاہتا ہوں کہ وہ نصرت امام کریں گے تو کس طرح سرکار سوال کر رہا ہوں کہ وہ نصرت امام کریں گے تو کس طرح ارے جن میں درود پڑھنے کا بھی آج دم نہیں وہ نصرت امام کریں گے تو کس طرح جن میں درود پڑھنے کا بھی آج دم نہیں ایک نعرہ صلوات بلند کریں آپ حضرات مولائیوں کا مجمع ہے طلاب حوض علمیہ ہماری نگاہوں کے سامنے ہیں اور ان کے سرپرستان بھی ہماری نگاہوں کے سامنے ہیں اللہم صلی اللہ محمد وآل محمد میں حوض علمیہ کے اس جشن کی نظامت کی سعادت حاصل کر رہا ہوں اور میں اپنا یہ فرض سمجھتا ہوں آج کل مراجع کرام کے خلاف آوازیں بلند ہو رہی ہیں میں 4 مصرے طلاب حوض علمیہ کے حوالے سے پوری کائنات میں نشر کرنا چاہتا ہوں شعر سماعت فرمائے کہ فقہ کی راہ میں جو چھوڑ کے گھر آتے ہیں طلاب حوض علمیہ کے حوالے سے شعر پیش کر رہا ہوں کہ فقہ کی راہ میں جو چھوڑ کے گھر آتے ہیں افق علم پہ سورج وہ نظر آتے ہیں فقہ کی راہ میں جو چھوڑ کے گھر آتے ہیں افق علم پہ سورج وہ نظر آتے ہیں
تو بولتا جو بھی ہے منبر سے خلاف مرجع، بولتا جو بھی ہے منبر سے خلاف مرجع، آئی غیبت سے یہ آواز ٹھہراتے ہیں، بولتا جو بھی ہے منبر سے خلاف مرجع، آئی غیبت سے یہ آواز ٹھہراتے ہیں، آئی غیبت سے یہ آواز ٹھہراتے ہیں۔ عزیزان محترم، حکم ہو رہا ہے نعت پاک کے لیے، تو چھوڑ کر محمد کو عافیت نہیں ملتی، چھوڑ کر محمد کو عافیت نہیں ملتی، در بدر بھٹکنے سے سحریت نہیں ملتی، چھوڑ کر محمد کو عافیت نہیں ملتی، در بدر بھٹکنے سے سحریت نہیں ملتی۔ تو دیکھتا ہوں جب سجرہ دشمنان حیدر کا، کنیت تو ملتی ہے ولدیت نہیں ملتی، کنیت تو ملتی ہے ولدیت نہیں ملتی۔ آئیے گزارش کی جائے جناب سجاد صاحب بارہ بنکی سے کہ وہ تشریف لے آئیں اور بارگاہ مولا متقیان میں نعت پاک کا مقدس